تیں گپے، ما ڈاکٹر ماہرنگ بے گناہ بے پساتا کہ راج ءِ سردار و سروگیں، بایدگیں کہ آئی ءِ گرپتاری سکیں بلائیں گپے، نوں ما کجا آرام کت کنیں، لوگا نشت کنیں کہ مئے چک و سردار مئے زرتا شتگ، بے گناہ حق ءِ گپاں یا کجا غلطیں گپ ماہرنگ جنگا ایں کہ آئی ءَ را زرتا شتا، چے غلطی کتا؟ درستاں چہ پیش سلام منی بلوچ راج و سلامت بات ئے۔ کل بلوچ راج سرپدیں کہ بلوچستان ءَ انسانی حقانی خلاف ورزی یک انتہائی ءَ سر بوتہ یا کہ یک ہما پیک ءَ سر بوتہ۔ گڑا ہمے غیر انسانی عملانی خلاف ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ یک زہرشانی ءِ جار جتگ بوتہ کوئٹہ ءَ۔ زیکیں روچ ءَ زہرشانی کنوکانی سرا ریاست ءِ نیمگ ءَ چہ ارش کنگ بوتہ و سنگت مئے ٹپی کنگ بوتگاں، مئے سے سنگت شہید کنگ بوتہ۔ سنگتانی توکا عام عوام ہم گون بوتہ کہ ٹپی کنگ بوتگاں۔ و دوشی ہمے نندانک گوں لاندانک، اودا سریاب روڈ ءِ سر ءَ مردم ہم دوشی لٹ و کٹ کتگاں، گوں ڈاکٹر ماہرنگ ءَ ہوار دزگیر کتگاں و درجنانی مردم دزگیر کتگ و بند کتگاں و لاپتہ کتگاں۔ و ہمے درگت ءَ سرجمیں بلوچستان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہڑتال و پہیہ جام ءِ کال دئیگ بوتگ۔ مرچی تربت ءَ اے ساہت ءَ ما بلوچ نیشنل بینک ءِ دیما ساڑی ایں، اودا تعلیمی چوک ءَ مئے سنگت ساڑی آں و ڈگار بند کتہ و زہرشانی کنگا آں۔ بلے بژن ءِ گپ ایش ایں کہ مئے ہمے کہ پولیس ہستاں، بلوچستان پولیس ہستیں، مئے اے سی و ڈی سی ہستاں، آ ہمے کوشش کنگا ایں کہ ما بیائیں زہرشانی ءَ را ناکام کنگ ءِ کوشش بکنیں و زہرشانی ءَ را پاد بکنیں و دگا پچ بکنیں۔ بلے ما یک میسجے واضح کنگ لوٹیں کہ مرچی تو، تئی و مئے میان ءَ دگہ ہچ رشتہ پش نہ کپتہ۔ اگاں تو ظلم کنے کہ تو ظلم کنوک ئے، مارا گوں تو ہچ گلہ نیستیں۔ اگاں تو مارا جنے، اگاں مارا برے، مارا گوں تو ہچ گلہ نیستیں۔ ما چہ ترا دل ششتہ۔ بزاں مئے واسطہ ہچ کنگ نہ بی۔ ما انچو یلہ ایں پسی رمگے کہ شوانگی نی، ما بے شوانگا یلہ آں، بلے ما دارگ نہ باں انشاءاللہ۔ ارادہ ہمشی کہ ما پشتا نہ کپیں، مئے معصومیں گونڈواں بیچارے گون۔ مزنیناں بلا، مزنیناں جنگا، مئے گونڈو ہرچ پیما آئی سرا نفرت کناں، گیشتر آئی نفرت بی۔ ہر چیزیں پیما ظلم کن، ما زیادہ تر چست باں۔ اے واسطہ نشت نہ کناں۔ یکے نندی دومی نشت نہ کن۔ چہ انچو کہ معصوم آں، آیاں ترس دلا نی کہ مارا جنت، مارا کشی۔ آ بلوچ زاگاں دارگ نہ باں۔ ہر کسے تو اتک کنے، ادا مارا جت کنے، مئے سرا تشدد کت کنے، اے چیزا چہ بلوچ راج ہچ نہ ترسی۔ بلوچ راج انگا کیتے، وتی مردمانی ہمراہ بیتے، وتی گار و بیگواہانی واسطہ آواز چست کنتے۔ اے ساعت ءَ سرجمیں بلوچستان بلاک ایں مرچی۔ کریک ڈاؤن ءِ نتیجہ پولیس گندگا ایں کہ ہمینچو گیشتر ءَ کریک ڈاؤن کا، ہمینچو گیشتر ءَ گرفتار کا مردمانا، مسئلہ گیشتر خراب بوان با۔ روڈانی سرا گیشتر مردم آہان بیتے۔ زوری بوتگاں کہ مئے بلوچ چکان ہم بے گناہ، بے پساتا وتی جاگہ چکرگ، وتی گردگ چکرگا بگر و بجن و بکش و بند بکن۔ اے وڑ نہ ایں، ظلم ایں مئے سرا، ناجائز ایں، بایدگیں کہ آ چو مکننت ایں۔ بل مارا وتی ما تیر گونی، تپنگ گونی، جنگا ما تیار نہ ایں۔ ما وتی حق ءِ واسطہ گپا ایں، حق ءِ واسطہ بایدگیں جنگ مباں، جنی آدم مئے جتگاں، مردین مئے جتگاں، پہ ندارہ والا اتکگاں کہ ہمدا پہ دیوان چارگا آ بھی جتا کشتا شہید کتگاں۔ پدا ہمے لاش گون بوتا نشتگاں، اے لاش بھی پدا جتا بے حرمتی کتا، اے بھی زرتا شتگاں۔ ہمدا چہ کلیئر ایں کہ عام سویلین بوتگاں جتگاں نا۔ گونڈوے، 12 سالی گونڈوے دگہ چے کنتے؟ و زی ہما مردمانا پوج، پولیس ءَ آیانی سرا تشدد کتا یا کریک ڈاؤن کتا کہ آ پروٹسٹر بوتگاں، پیسفل پروٹسٹر بوتگاں، پرامن طریقہ نندوک بوتگاں۔ و اے کہ جنگ بوتگاں، اے عام سویلین بوتگاں، عام شہری بوتگاں، تو جتگاں۔ و ایشی ءَ دگہ جانچ و پڑتالے نہ لوٹی، باقی حکومت بلوچستان وتی مستر وتیں۔ آ ہرچ وڑے بیان دات کن، ہرچ وڑے بیان بازی کت کن، بلے آ راستی چیر نہ بی۔ راستی ہمیش روڈانی سرا ایں، راستی ہمیش کہ اودا لاش ایر بوتگاں، لاشانا سیز کتا، ڈاکٹر ماہرنگ ءَ ہوار سرجمیں بلوچانا گرفتار کتگ و بندیگ کتگاں۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔